مزید رپورٹ کنگ ءَ ماجد صمد۔ جی ماجد صمد، چے وڑیں مردک ءَ کشگ بوتا؟ جی، اے ردا پولیس پٹ پول کنگا ایں کہ اے ویل چون پیش اتکا، ایشرا چیا کشتگیں۔ بلے پولیس ءِ گوشگ ایں کہ دوشی اے مرد ءَ را دوشی جنگ بوتا، آئی ءِ سرا تیر جنگ بوتا، کشگ بوتا کہ سھب ءِ سرا علاقہ ءِ مردماں ایشی ءَ را لاش ءَ را دیستا، پولیس ءَ را اطلاع داتا، پولیس ہمودا شتا۔ بلے پولیس ءَ چارتا، علاقہ ءِ مردماں بھی چارتا کہ ایشی ءِ کیسگ ءِ توکا بن داتا کہ زانگ نہ بوتا، ایشی ءِ کیسگ ءَ شناختی کارڈ، دگہ چیزے مان نہ بوتا، پمیشکا زانگ نہ بوتا۔ پدا کلاتک ءَ چہ پدا تربت ٹیچنگ اسپتال ءَ لاش ءَ را آرگ بوتا شناخت کنگ ءِ واستہ۔ پدا انوں ساعت ءَ چہ پیسر کہ ایشی ءِ پجار بوتا، آئی ءِ کہول ءِ مردماں ایشی ءِ پجار کتا ءُ ایشی ءَ را پدا وتی علاقہ ءَ اود نودز ءَ برتا۔ پولیس اسپتال بنشون ہمے گپ ءَ گوشگ ءَ کہ اے بنیاد ءَ کزدار ءِ جاہمننداں، بلے ادا اتکگاں تربت ءِ دمگ نودز ءَ نشتگاں۔ ءُ انوں پدا ایشانی لوگ ہمیدا ءُ پدا کل ءُ کسارت بھی ہمیدا، ادا نودز ءِ علاقہ بیتیں۔ جی۔ اے حوالے ءَ چہ یعنی کہول ءِ مردمانی چے گوشگے؟ جی، اے ردا کہول ءِ مردمانی گوما مئے جند ءِ براہ راست گپ نہ بوتا، البتہ پولیس گوشگا ایں کہ کہول ءِ مردم ہمے گپ ءَ گوشگا ایں کہ تنی وھدی مارا چوشیں دشمنی چیزے نیست، ما ڈائریکٹ گوشت نہ کنیں کہ کیا جتا، کجام سوب است اَں، البتہ پولیس اے ردا پٹ ءُ پول کنگا ایں، پولیس گوشی کہ ہرچی کہ تفصیل بیتی پدا ما میڈیا را حال دیاں۔ جی۔ جی، باز باز منتوار آں ماجد صمد۔ تربت ءِ دمگ کلات ءَ چہ یک مردمے ءِ لاش دست گپتگ۔ لاش ءِ پجار گپور نامیں مرد ءَ چہ بیتگ۔ آئی ءَ تیرگواری ءَ چہ کشگ بوتگ۔